الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. سبحان الله. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. سبحان الله. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا سبحان الله ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا. سبحان الله. ونور إسلامنا ونور ربنا. سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. سبحان الله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سبحان الله. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سبحان الله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وأزواجه وبارك وسلم عليه. سلموا يا قوم بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين. جناب عالی مرتبت صدر گرامی قدر و معزز علماء کرام و دیگر مسلمان ڀائرو، عزيزو، دوستو، السلام عليڪم ورحمة الله. اوهان پياري جماعت جي آڏو الله تبارڪ و تعاليٰ جل جلاله و من واله جي پاڪ ڪلام قرآن مجيد جي هڪڙي آيت سڳوري موضوع جي سلسلي ۾ مون تلاوت ڪئي آ. جنهن جي سلسلي ۾ اوهان جي خدمت ۾ مون کي چند گذارشون عرض ڪرڻيون آهن. الله تبارڪ و تعاليٰ کان دعا آهي شال مون گنهگار کي رب تعاليٰ حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. ان کان بعد اها دعا ڪيو ته رب تعاليٰ شال توهان، اسان ۽ سڀني ٻڌڻ وارن کي حق ۽ سچ ٻڌي ان جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. اڄوڪي جلسي جو عنوان آهي، عظمت مصطفيٰ صلي الله عليه وسلم. انجمن سپاه مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جي نوجوانن طرفان سنڌ جي تاريخي شهر سيوهڻ شريف ۾ هي عظيم الشان جلسو منعقد ٿي رهيو آ. عظمت مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم بيان ڪرڻ لاء علماء حضرات کي مدعو ڪيو ويو آ. مون گنهگار کي به حڪم ٿيو آهي ته آئون به توهان جي خدمت ۾ ڪجهه ان باري ۾ عرض ڪيان. پر منهنجا ادا نبي پاڪ صاحب لولاڪ صلّي الله تعالٰي عليه وسلّم جي عظمت، جن جي باري ۾ نبي ڪريم صلّي الله عليه وسلّم جي عظمت لاء الله تعاليٰ جل جلاله ومن والاه مڪمل قرآن پاڪ نازل فرمايو آ. جن جي عظمت قرآن بيان ڪري. قرآن يقيناً الله جو ڪلام آ. ائين کڻي چئجي ته نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي عظمت کي خدا تعاليٰ پاڻ بيان فرمائي. انسان کي ڪهڙي طاقت آ، وري مون جهڙي ناچيز، ناقص، ڪم علم کي ڪهڙي طاقت آهي جو نبي پاڪ صاحب لولاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي عظمت کي بيان ڪيان. پر جيئن مشهور آ، يوسف عليه الصلوة والسلام جڏهن وڪامي رهيو هو، اعلان پئي ٿيو هل من مشتر يشتري هذا الغلام الجليل الجميل آهي ڪو جيڪو هن سهڻي غلام کي خريد ڪري. ارب پتي، لک پتي، ڪروڙ پتي ماڻهو سيٺيا اچي گڏ ٿيا. حضرت يوسف عليه الصلوة والسلام جي حسن و جمال کي ڏسي هر هڪ جي تمنا هئي ته اهو سهڻو آئون خريد ڪيان ۽ وڌ کان وڌ پئسا ڏئي آئون هن جو خريدار بڻجان. ان خريدارن ۾ هڪڙي ڪراڙي به هئي، جنهن جي هٿ ۾ سٽ جا ڍيرا ها. ان کي ماڻهن چيو، تون ڇو بيٺي آهين؟ سون چاندي جي مقابلي ۾ تنهنجي سؤٽ جي ڪا قيمت ناهي. مائي چيو، هائو، ماڻهو هن کي سهڻو غلام سمجهي خريد ڪرڻ آيا آهن، پر هنن کي خبر ڪانهي ڪا هن جي پيشانيء ۾ نبوت جو نور چمڪي رهيو آ. آئون هڪڙي الله جي نبي جي خريدارن ۾ پنهنجو نالو ڳنڍائڻ آئي آهيان، ملي يا نه ملي اها بعد ۾ ڳالهه آ، ليڪن قيامت ۾ جٿي يوسف جا خريدار سڏبا ته منهنجو نالو به سڏيو ويندو. منهنجا ڀاء! حبيبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم جي عظمت بيان ڪرڻ وارن ۾ قيامت جي ڏهاڙي جڏهن وڏن وڏن خطيبن، عالمن، شاعرن، محققن کي سڏ ٿيندو ته اسان به ان اميد تي حاضر ٿيائون ته من اسان جو به نالو ان ۾ ڳنڍجي وڃي. اميد آهي جٿي بيان ڪرڻ وارن ۾ اسان جهڙن جو نالو هوندو اتي ٻڌڻ وارن ۾ اوهان جو نالو به هوندو. خدا تعاليٰ جي ذات بابرڪات شل توهان اسان کي محبوب ڪريم جي عظمت سڃاڻپ جون اکيون عطا فرمائي. درود شريف پڙهندا هلو مان توهان کي آيت ڪريمه جي معنيٰ ٻڌائي چند معروضات عرض ڪيان محبت سان بلند آواز سان صلوات پڙهو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا. محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه الله تعالي جل جلاله ومن والاه پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو، لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. لقد جاءڪم بلا شڪ و شبه هن ڳالهه ۾ ڪو شڪ ناهي، لام حرف تاڪيد جو آ، قد حرف تحقيق جو آ، الله تعاليٰ فرمائي ٿو بيشڪ هيء تحقيق سچي ڳالهه آ ته تشريف وٺي آيو آ اوهان وٽ، لقد جاءڪم بيشڪ آيو آ توهان وٽ اي مخاطبؤ، اي ٻڌڻ وارؤ، جن سان خدا تعاليٰ جي ذات بابرڪات خطاب فرمائي ڳالهائي پيو، يقيناً الله پاڪ پنهنجي حبيب تي ڪتاب نازل فرمايو، محبوب ڪريم جي امت کي خدا تعاليٰ جي ذات خطاب ٿو فرمائي، اي منهنجي محبوب جا امتيؤ! بيشڪ توهان ڏي آيو آ رسول من انفسڪم، رسول عربي جو لفظ آ، عربي جي قانون مطابق ان رسولن جي مٿان ٻه پيش آهن، جن کي تنوين چئبو آ. ٻه زبرون هجن، ٻه زيرون هجن يا ٻه پيش هجن، ان کي عربي نحوي قانون مطابق تنوين چئبو آ. تنوين مان ٻه فائدا هوندا آهن، هڪڙو نڪري جو فائدو هوندو آ ۽ ٻيو تنوين ۾ تعظيم جو فائدو هوندو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات هن جاء تي نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات کي رسولن جي لفظ سان موسوم فرمايو آ. الله تعاليٰ فرمايو لقد جاءڪم رسول بلا شڪ و شبه هاڻي ان تنوين جي تعظيم واري لحاظ سان معنيٰ هيء طرح ڪئي ويندي ته بيشڪ توهان وٽ اي انسانؤ! تمام وڏي شان، عزت ۽ عظمت وارو رسول آيو آ. ادا هي فوٽو هاڻي بند ڪيو. توهان وٽ تمام برگزيدو، تمام وڏي شان وارو، عزت ۽ عظمت وارو رسول سڀ چئو صلّي اللّٰه عليه وسلّم. الله تعاليٰ فرمائي ٿو آيو آ. اڳتي آهي من انفسڪم اوهان جي ئي جنس ۾ آيو آ. الله تعاليٰ جي ذات بابرڪات ان کي توهان جي جنس ۾ توهان ڏي روانو ڪيو آ. عزيز عليه ما عنتم الله تعاليٰ جي ذات بابرڪات ان پنهنجي پياري رسول صلّي اللّٰه عليه وسلّم جي. صفت ثنا هنن لفظن ۾ بيان ٿو فرمائي ته جيڪا ڳالهه، اي ٻڌڻ وارؤ، اوهان کي تڪليف پهچائيندي آ، ڏک ڏيندي آ، اوهان کي ستائيندي آ، الله تعاليٰ جي ذات بابرڪات ٿو فرمائي اها ڳالهه منهنجي پياري عظمت واري رسول کي تڪليف ڏيندي آ. ڳري هوندي آ. اها ڳالهه ڏاڍي نبي ڪريم کي ڏکي لڳندي آ، ڪهڙي جيڪا توهان کي ستائي. حريص عليڪم اوهان جي مٿان هو پيارو رسول ڪريم صلي الله عليه وسلم حريص آ. ڇا جو حرص ڪندو آ؟ اهو اڳتي توهان هلي وضاحت ۾ ٻڌندؤ. بالمؤمنين رؤوف رحيم ۽ اهو پيارو رسول صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات مؤمنن جي لاء رؤوف به آ ته مؤمنن جي لاء رحيم به آ. اهو آهي ان تلاوت ڪيل سڳوري آيت جو ترجمو جيڪو مان توهان جي آڏو مختصر لفظن ۾ پيش ڪيو آ. بابا هن کي هڪ جاء تي بيهاريو يا کٽايو يا وڌايو گهٽ گهٽ ڪندو اهو خراب آ. هڪڙو آواز بيهاريوس. درود شريف بلند آواز سان. سيٽنگس اهڙي ڪيو جو ٻيهر به ڪو گهرايو. درود شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه الحمدلله اجتماع تمام گهڻو آ مون کي احساس آ اوهان کي گرمي آهي پر ڇا ڪجي جو توهان جو هڪ ته علائقو گرم آ ان کان علاوه موسم هيء چٽ جي گرمي جي آ اوهان کي گرمي ضرور آهي پر منهنجي مٺڙي حبيب تي بلند آواز سان درود شريف پڙهو ته خدا هوا کي کولي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه پيارا دوستو الله تعالي منهنجي حبيب پاڪ جي آمد جي لاء فرمايو آهي لقد جاءڪم بيشڪ توهان ڏي آيو آهي. نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي آمد مبارڪ جو ذڪر خدا تعاليٰ جي ذات بابرڪات جڏهن به فرمايو آ ته ڪٿي فرمائي ٿو لقد جاءڪم رسول من انفسڪم بيشڪ توهان ڏي توهان جي جنس مان الله تعاليٰ جو پيارو رسول ڪريم صلّي اللّٰه عليه وسلّم آيو آ پر الله تعاليٰ جي ذات وري ڪٿي فرمائي ٿو قد جاءڪم من الله نور و ڪتاب مبين. اتي به خدا تعاليٰ جي ذات بابرڪات لفظ قد جو آندو آهي ته بي شڪ هن ڳالهه ۾ ڪو شڪ ناهي جاءڪم من الله آيو آ توهان وٽ الله پاڪ وٽان نور هڪڙو منور عظمت عزت عزت ۽ عظمت وارو نور وڪتاب مبين ۽ ان سان گڏ هڪڙو روشن ڪتاب به آيو آ اوهان اتي ڏسندؤ غور ڪندؤ اتي به الله تعالي جي ذات بابرڪات لفظ جاء جو استعمال فرمايو آ لقد جاءڪم قد جاءڪم من الله، خدا تبارڪ و تعالي حبيب پاڪ عليه الصلوة والسلام جي آمد مبارڪ کي جاء جي لفظ سان استعمال فرمايو آ، عربي جو قانون آ، سنڌي ۾ به چئبو آ، ادا فلاڻو آيو آ، ايندو اهو آ جيڪو اچڻ کان اڳ ۾ ڪٿي موجود هوندو آ. الله تعالي جي ذات بابرڪات فرمايو، نبي ڪريم جي ذات بابرڪات توهان وٽ آيا، اسان وٽ ته آيا پر اسان وٽ اچڻ کان اڳ ۾ ڪٿي هيا؟ اها خدا تعاليٰ پاڻ وضاحت فرمائي آ، قد جاءڪم من الله، آيو توهان وٽ آ، اوهان اڄ ڏٺو آ، پر اها هستي اڳي ئي الله جي ذات بابرڪات وٽ موجود هئي. توهان وٽ توهان جي الله وٽان آيو آ. اسان جو پيارو حبيب صلّي اللّٰه عليه وسلّم الله پاڪ وٽان آيو، ڇو ته ڪلمي ۾ به اسان ائين چئون ٿا ۽ توهان جي سامهون لکيو پيو آهي لا اله الا الله محمد رسول الله ان حبيب ڪريم جي ذات بابرڪات کي الله جي ذات بابرڪات اسان ڏي روانو ڪيو آهي. اهو پيارو حبيب الله جي طرف کان موڪليل آهي. الله روانو ڪيو آ، الله تعاليٰ جل جلاله امن والو اسان ڏي موڪليو آ، الله وٽان ئي آيو آ، رسول الله آ ۽ قرآن پاڪ فرمائي ٿو قد جاءڪم من الله يا لقد جاءڪم رسول من انفسڪم آيو آ توهان وٽ الله جو پيارو حبيب منهنجو محبوب پاڪ صلّي الله عليه وسلّم دنيا ۾ اچي محبوب جي اچڻ کان مصطفيٰ جي عظمت جو ذڪر اڳ ئي پيو هلي. خدا جا جيڪي به نبي آيا يا جيڪي به رسول آيا، آدم عليٰ نبينا عليه الصلوة والسلام کان وٺي حضرت عيسيٰ عليٰ نبينا عليه الصلوة والسلام تائين هر نبي کان الله تعاليٰ جي ذات بابرڪات اهو وعدو پئي ورتو ته توهان نبي به آهيو، رسول به آهيو، صاحب شريعت به آهيو، مان پنهنجو توهان کي رسول بنائي يا نبي بڻائي دنيا ڏي روانو ڪيان ٿو، اوهان شريعتون قانون کڻي وڃو، پر هڪڙي ڳالهه ياد رکجو. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ اي الله جا پيارا نبيو! ياد رکو، اي دنيا وارو توهان هيء ڳالهه ياد رکو جڏهن الله جي ذات بابرڪات نبين کان وعدو پئي ورتو. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ جڏهن رب ڪريم جي ذات بابرڪات نبين کان پڪو وعدو پئي ورتو. الله تعاليٰ جي ذات بابرڪات ٻه وعدا ورتا ها، عالم ارواح ۾ هڪڙو خدا تعاليٰ جي ذات بابرڪات روحن کان وعدو ورتو ها ۽ ٻيو الله تعاليٰ جي ذات بابرڪات صرف خالص نبين کان وعدو ورتو هو. ان ٽائيم تي ڪو به موجود ڪونه هو. روحن جي وعدي وٺڻ جي ٽائيم تي توهان اسان سڀ هئاسون پر الله تعاليٰ جي مڃڻ وارا به هئا، خدا جا منڪر به هئا. جيڪي به خدا تعاليٰ روح پيدا فرمايا ها، ان سڀني روحن کان رب ڪريم جي ذات وعدو ورتو هو، الست بربڪم مان توهان جو رب ناهيان ڇا؟ اتي سڀن چيو هو، قالوا بليٰ، هائو مولا تون اسان جو رب آن. پوء هتي کڻي ڦري وياسي اها ٻي ڳالهه آ، ليڪن عالم ارواح ۾ توهان اسان سڀن هائو ڪئي آ. اهو وعدو اسان هاڻي وساري ڇڏيو آ، ليڪن الله وارن اهو وعدو ڪونه وساريو. حضرت شاهه عبداللطيف صاحب رحمة الله عليه فرمائن ٿا، الست بربڪم جڏهن ڪن پيو ۾ قالوا بليٰ قلب سين تڏهن تت چيو م هاڻي پارڻ هت پيو م مون کي وچن ويڙهي چن سان. شاهه صاحب رحمة الله عليه فرمائن ٿا ته عالم ارواح ۾ مان جيڪا رب ڪريم سان هائو ڪئي هئي، وچن ڪري آيو هوس ته هائو مولا تون اسان جو رب آن، تنهنجي عبادت ڪنداسين، توکي وحده لا شريڪ ڪري مڃينداسين، تنهنجي احڪامن تي هلنداسين. وعدو ته اتي ڪيو هيوسون، ليڪن اسان کي پاڙڻو وري هتي پئجي ويو آ. عام ماڻهن کان توکان مون کان وسري ويو آ، الله وارن کي عالم ارواح وارو وعدو ياد آ. خدا ڪري شل توهان اسان کي به ياد اچي وڃي چئو آمين. الله تعالي جل جلاله امن والو جو وعدو عالم ارواح وارو جيڪڏهن توهان کي ارواح وارو ياد ناهي ته منهنجي پياري نبي ڪريم بعد ۾ ياد ڏياريو آ. منهنجا ادا وقتن فوقتن توهان کي ياد ڏياريو وڃي ٿو. ان وعدي جي اهميت کي ڏسي الله جا فرمانبردار بڻجي پئو، رب ڪريم جي عبادت ۾ لڳي وڃو، پنهنجي مالڪ جي در تي جهڪو، جيڪو الله جي در تي جهڪندو آ سو قلندر ٿي ويندو آ. جيڪو رب ڪريم جي ذات بابرڪات جي عبادت ڪندو آ سو شاهه صدر رحمة الله عليه هوندو آ. جيڪو رب ڪريم جي عبادت ڪري ٻانهپ جي حقيقي حق ادا ڪندو آ سو پيران پير غوث الاعظم دستگير بڻجي ڏيکاريندو آ. الله جي عبادت اسان جي مٿان فرض آ، لازم آ، بندا آهيون بحيثيت بندي جي، ٻانهي هجڻ جي حيثيت ۾، ان ناتي سان توهان اسان جي مٿون لازم آ ته اسان پنهنجي رب ڪريم جي عبادت ڪيون. دنيا ۾ وعدو ڪبو آ ته ان دنيا ۾ ڪنهن عام ماڻهوء سان ڪيل وعدي کي به نڀائڻ جي ڪوشش ڪبي آ ته ادا مون فلاڻي سان هي وعدو ڪيو آ، يار جيڪڏهن آئون اهو وعدو نه نڀائيندس ته وعدي خلافي ٿي پوندي. اوهان ۽ اسان ته خالق ڪائنات سان وعدو ڪيو آ، رب العالمين سان وعدو ڪيو آ، ان وعدي کي نڀايو. مسجدون آباد ڪيو، پنهنجون دليون آباد ڪيو، پنهنجي ڪچل قلب جو منهنجا ادا علاج ڪيو، رب ڪريم جي ذات بابرڪات جي دربار ۾ جهڪو، فرائض ادا ڪيو، نوافل ادا ڪيو، منهنجي محبوب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي سنّتن کي ادا ڪيو، آقا انعامدار جي دامن کي چنبڙي پئو، ان وعدي کي نڀايو ته انشاء الله تعاليٰ توهان جا اسان جا به ٻيڙا پار ٿي ويندا. مان عرض ڪيو ته نيڪن، صالحن، الله جي پيارن ٻانهن وعدا نڀايا. اسان کان ته مورڳو وسري ويو آ. مون کي هڪڙو ان سلسلي ۾ واقعو ياد ٿو اچي، مان پنهنجي موضوع تي اچان ٿو. ملتان شريف جو ڪامل بزرگ حضرت غوث العالمين غوث بهاوالحق ملتاني سڀئي چئو رحمة الله عليه پنهنجي سڳي مامي جو مريد آ. سندن مرشد سڳو مامو اٿن ۽ سندن مامو وري حضرت پيران پير جناب دستگير رحمة الله عليه جو مريد آ. غوث العالمين جيئن جو ڄمي ٿو، ننڍڙو آ، ڀيڻ جو پٽ آ، الله جو ٻانهڙو پنهنجي ڀاڻيجي کي کڻي غوث پاڪ رضي الله تعالٰي عنه جي دربار ۾ پيش ٿو ڪري. سائين هي منهنجو ڀاڻيجو آ، هن کي دعا ته ڪر. حضرت پيران پير رحمة الله تعالٰي عليه غوث العالمين کي پنهنجي هٿن مبارڪن ۾ کڻي پنهنجي وات مبارڪ مان لعاب ڪڍي آ، لعاب ڪڍي ان جي وات مبارڪ ۾ وڌي آ ۽ دعا ڪئي آ. پاڻ فرمائن ٿا هن جوان جي هٿان دنيا جو تمام گهڻو حصو فيض حاصل ڪندو. اسان جي سنڌ ۾ ڏٺو وڃي ته جيڪڏهن گهڻي کان گهڻا مريد آهن ته حضرت غوث العالمين ملتان شريف واري جا آهن. پراڻي سنڌ جي حدن ملتان کان وٺي ڪري اوهان کاري ڇاڻ تائين هليا وڃو ۽ هن پاسي ننگر پارڪر ٽپي وڃو جوڌپور جيسلمير تائين هليا وڃو هر علائقي ۾ هر تعلقي ۾ هر ڳوٺ ۾ توهان کي حضرت غوث العالمين جا مريد ملندا. ان الله جي ٻانهي پوري بر صغير جي هن عام حصي جو گهوڙي تي چڙهي سفر ڪيو آ، گهر گهر وڃي خدا جي ٻانهي الله جي مخلوق کي فيض پهچايو آ. هڪڙي ڏهاڙي ان الله جي ٻانهي کي خيال اچي ويو، پوڙهڙو آ، پيري آ، ملتان شريف ۾ پنهنجي دربار واري مسجد شريف ۾ اندر دروازو بند ڪري سجدي ۾ ڪري پيو آ، زارو قطار روئي رهيو آ. خليفا پريشان، اولاد پريشان، سڀ پريشان الاء ڪهڙي ڳالهه آ، ايترو سائين ڪڏهن به ڪونه رنا هن اڄ الاء ڇو ٿا روئن پيا. پر ڪنهن کي جرئت به ڪانه پئي ٿئي. حضرت شاهه رڪن عالم رحمة الله تعالٰي عليه سندن پوٽڙو آ، اڃا جوان به ڪونه ٿيو آ، ڏهن 12 سالن جي ڄمار جو آ، ان جو غوث العالمين وڏو خيال ڪندا ها، لحاظ ڪندا ها، پيارو به هو، سڀن صلاح ڪئي آ ته اسان ڪونه ٿا پڇون، پوٽي کي موڪليون، ڏاڏي کان پڇي ڇو ٿو روئين؟ حضرت شاهه رڪن عالم رحمة الله تعالٰي عليه، شاهه رڪن الدين، دروازو کولي اندر ويو، ڏاڏي سائين جيڪو سجدي ۾ پيو آ تنهن کي ڪلهي کان وٺي اٿاري چئي ٿو ڏاڏا ڇو ٿو روئين؟ حضرت غوث العالمين رضي الله تعالٰي عنه ارشاد فرمائن ٿا، ابا! اڄ ويٺي ويٺي خيال آيو آ، الله تعالٰي جي ذات بابرڪات يعني عالم ارواح ۾ فرمايو هو، الست بربڪم، مان توهان جو رب آهيان يا نه؟ ان ٽائيم تي سڀني چيو هو، قالوا بليٰ، الله پاڪ جي ذات بابرڪات کي مڃيو هو ته تون اسان جو رب آن. مڃڻ کان بعد ۾ سڀني الله جي درگاهه ۾ ٻه سجدا ڪيا ها. هڪڙو سجدو ڪيو هون ته تون اسان جو رب آن. ٻيو سجدو ان جي لاء ڪيو ويو هو ته مولا! شڪر آ جو اسان کي تو هائو ڪرڻ جي توفيق عطا فرمائي آ. هڪڙو خدا جي ربوبيت جو سجدو هو، ٻيو شڪر جو سجدو هو. او منهنجا پيارا پوٽڙا رڪن الدين! اڄ مون کي خيال آيو آ ته هڪڙو سجدو ته ياد آ پر ٻيو سجدو الائي ڪيو هوم الائي ڪونه ياد ڪونهي تڏهين ٿو روئان. عالم ارواح واري ٻئي سجدي جي ڳڻتي آ ته هو ڪيو هوم الائي ڪونه. پهرو ته ياد آ پر ٻئي جو يادگيرو نٿو بيهي. هاء هاء الله وارن تان قربان وڃجي. منهنجا سهڻا حضرت شاهه رڪن الدين رڪن عالم رحمة الله تعالٰي عليه پنهنجي ڏاڏي. هڪڙو سجدو ڪيو هو، پوء هڪڙي سجدي کان پوء توهان جو روح مبارڪ ويهي رهيو هو، پر ڏاڏا مان شاهد آهيان، ٻيو سجدو مون توهان کي وٺي الله جي درگاهه ۾ ڪرايو هو. اوهان جي ان ٻئي سجدي جو گواهه مان آهيان، منهنجي وساطت سان توهان کي ٻيو سجدو نصيب ٿيو. منهنجا ادا ڏاڏو غوث آ، پوٽو وري قطب العالم آ. اندازو ڪر، غور ڪر مسلمان، اولياء الله جو ڪيڏو وڏو مقام آ، جن کي عالم ارواح وارو واعدو ياد بيٺو آ، خدا جي عبادت ۾ مگن مست لڳا پيا ها، ساري رات پنهنجي رب کي ياد ڪري خدا جي ذات باورڪات جون عبادتون ڪندا ها. افسوس آ اسان مسلمانن کي جو اسان پنهنجي خالق جو در مٽي ويا آهيون، نمازون آهن ڪونه، روزا آهن ڪونه، نبي جي سنت آهي ڪانه، دينداري اسان مان ڇڏائي وئي آ، رڳو نالي خاطر مسلمان پاڻ کي سڏايون پيا. الله تعاليٰ شل توهان اسان کي پنهنجي عبادت جي توفيق نصيب فرمائي. خدا جو فرض آ هر حال ۾ ادا ڪيو، مسجدون آباد ڪيو، پنهنجي اولاد کي دين جي تعليم ڏياريو، ديندار بڻجي ڏيکاريو، نبي ڪريم جا سچا عاشق امتي ٿي ڏيکاريو، اهڙيون شڪليون صورتون بڻايو جو پري کان ڏسجي چئجي سبحان الله عاشق رسول ٿو اچي پيو. اوهان جي چهري تي سرڪار جي سنت هجي، اوهان جي مٿي تي سرڪار واري سنت واري دستار هجي، اوهان جو اٿڻ ويهڻ ڳالهائڻ گفتگو سڄو سنت مطابق هجي، اوهان سچا ۽ پڪا محمدي ٿي ڏيکاريو، منهنجا پيارا دوست سچا نبي ڪريم جا سپاهي ٿي ڏيکاريو، ان شاء الله تعاليٰ اوهان رڳو پير تي آيو ته هي باطل فرقا از خود ختم ٿي ويندا. بد مذهبي ڇو ڦهلي آ؟ توهان اسان جي بد عملي جي ڪري. جيترا به صحابه جا دشمن، اهل بيت جا دشمن، نبي ڪريم جي پيارن غلامن اولياء جا دشمن، خود نبي ڪريم جي عظمت جا دشمن ان جي ڪري پيدا ٿيا آهن جو توهان اسان بي عمل ٿي پيا آهيون. منهنجا ڀاء، هو توهان ڏي سهڻيون صورتون کڻي، ڊگهيون ڏاڙهيون، وڏا پٽڪا، وڏا مدرسا، وڏا وڏا پروگرام کڻي، قرآن هٿ ۾ کڻي، الله رسول ڪري جي ڳالهين کان سواء ٻي ڪا ڳالهه توهان جي آڏو ڪونه ٿا ڪن. دين ڪي باتين، دين ڪي باتين. منهنجا پيارا دوست، توهان ڀورڙا، ڀارڙا، سادا، ڀلجي ٿا وڃو ويچارڙا نيڪ صالح ٻانها، پر اها توهان کي خبر ڪانهي ڪا ته ذئاب في ثياب، اهي انساني لباس ۾ بگهڙ آهن، بگهڙ. جيڪي توهان ۽ اسان جي ايمان کي لٽڻ جي لاء ڪيئي ويس مٽائي اچن ٿا پيا، تو ۾ جيڪڏهن اها ٿوم هجي، تو ۾ اها دين جي ڄاڻ هجي، تو ۾ عمل هجي، نيڪ هجين، مسجدون آباد ڪرين، تون الله الله ڪندڙ هجين ته منهنجا پيارا ڀاء توکي ڪو به بد مذهب ڦيرائي ڪونه ٿو سگهي. تو پنهنجي زمين کي خالي رکيو آ، تنهنجي زمين ۾ محبت جو ٻج وڌل ڪونهي ڪو، ائين زمين بنجر پئي آ، پوء جيڪو اچي ٿو ڪو اڌڙي پوکي ٿو وڃي، ڪو جنتر پوکي ٿو وڃي، ڪو ٻٻر پوکي ٿو وڃي، ڪو ڪانڊيرا پوکي ٿو وڃي، تو واري خالي زمين آ، ٻج جي ڪري اها فصل پوکي پيدا ٿي ڪري، پر جيڪڏهن تنهنجي دل ۾ گلاب جا گل اڳي ئي ڦٽا پيا هوندا ته ڪنهن جو ٻج اثر ڪندو ئي ڪونه ڪو. يا رسول الله صلي الله عليه وسلم حق چار يار. دوستو عزيزو مسلمان ڀائرو پنهنجي عملي زندگي سٺي ڪيو ته هڪڙو اهو وعدو هو جيڪو عالم ارواح ۾ الله تعالي روحن کان ورتو آ الست بربڪم مان توهان جو رب ناهيان؟ سڀن چيو ها ۽ ٻيو اهو وعدو آ جنهن ۾ نه ڪو تون هئين نه ڪو مان، نه ڪو ننڍو نه ڪو وڏو، نه ڪو صحابي نه ڪو امام نه ڪو پير نه ڪو فقير ڪو به ڪونه هو، صرف الله جا نبي ها. جيڪو عام خلق کان خدا وعدو ورتو سو پنهنجي ربوبيت جو ۽ جيڪو مخصوص جماعت کان وعدو ورتو ويو اهو وري ڪنهن جو ٻڌ. وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتيتڪم من ڪتاب وحڪمة. اي پيارا نبيؤ! مان الله تعاليٰ جي ذات بابرڪات توهان کي نبوت به ڏيندس، ڪتاب به ڏيندس، حڪمت به ڏيندس. ثم جاءڪم رسول مصدق لما معڪم. مان ربّ ڪريم جي ذات بابرڪات توهان کي ٻڌايان ٿو، اوهان وٽ اوهان کان بعد ۾ عظمت وارو رسول ايندو، جيڪو توهان جي ڪتابن جي، اوهان جي شريعتن جي تصديق اچي ڪندو. اوهان جيڪو به پيغام کڻي آيا آهو، اهو الله جو پيارو حبيب پاڪ صلّي اللّٰه عليه وسلّم اچي ان جي تصديق ۽ تائيد فرمائيندو. ان جي لاء مان توهان کان هڪڙو واعدو ٿو وٺان. يا الله ڪهڙو؟ لتؤمنن به ولتنصرنه واعدو اهو ٿو وٺانو ته اهو محبوب جڏهن به اچيو ته ان تي اوهان ايمان به آڻجو، ان جا مددگار به ٿي پئجو. سيوهڻ وارا هڪڙو مسئلو مون کي سمجهايو جيڪو اڃا مان سمجهي نه سگهيو آهيان، اوهان اڄ سمجهايو مون کي، توهان ڀلارن جا پاڙيسري آهيو. الله پاڪ جل جلاله امن واله کي علم آ، الله تعالي عالم الغيب والشهادت آ، خدا تبارڪ و تعالي کي اها خبر آ، بلڪ خدا تعاليٰ کي معلومات آ، علم آ، خدا جو ذاتي علم آ، قديم علم آ ته جڏهن محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم دنيا ۾ تشريف فرما ٿيندا، محبوب جڏهن ايندو، الله کي خبر آ ته ان ٽائيم تي ظاهري طرح ڪو به نبي ڪونه هوندو. يا خدا کي خبر ڪانه هئي؟ ڪاوڙيا آهو ڇا؟ مون سان ڳالهايو مهرباني ڪري. ها ۽ نه جي ورندي ڏيندؤ ته مان به ٿورو رڙهندس هلندس. جي اوهان ائين چپ ويٺا هوندؤ نه ڪو هائو نه ڪو نه ته پوء مان به ٿڌو ٿي ويندس. تنهن جي ڪري ورندي ڏيو سڀئي گڏجي ورندي ڏيو ته الله کي علم هيو. اڃا بلند آواز سان. ڪهڙو علم هو؟ ته جڏهن نبي پاڪ ايندا ان ٽائيم تي ڪو به نبي دنيا جي تختي تي ظاهري حياتي سان ڪونه هوندو. اها خدا کي خبر آ نه. مون کي خبر آ ته فلاڻو فلاڻو مولوي سيوهڻ ۾ ڪونهي. پوء مان چوان سائين عبدالرحمان مولوي فلاڻي کي ته وٺي آ. خبر به هجي ۽ پوء سائين کي چوان سائين فلاڻي کي وٺي آ ته اها بيوقوفي آ منهنجي. جڏهن مون کي ذاتي طرح خبر آ ته ڪونهي، سيوهڻ ۾ آهي ئي ڪونه، ويو. هاڻي جڏهن ڪونهي ڪو ته مان ڪيئن چوان مولوي صاحب کي ته ڪونهي پر وٺي اچينس. ها بي خبري هجي، علم نه هجي، معلومات نه هجي، اڻ ڄاڻ هجان، پوء چئي سگهان ٿو ابا فلاڻي کي وٺي آ، توهان چوندو سائين اتي ڪونهي ڪو. باقي جڏهن مون کي ذاتي طرح خبر آ ته ڪونهي ۽ وري پوء چوان ته وٺي آ ته اهو منهنجو چوڻ غلطي آ. الله پاڪ جي ذات بلا تشبيه ٿو عرض ڪيان. الله پاڪ کي خبر آ، رب تعاليٰ جو علم آ، خدا تعاليٰ پنهنجي قديم علم سان ڄاڻي ٿو ته جڏهن آمنه جو لال ايندو تنهن وقت ۾ سوا لک نبين مان ڪو به ڪو نه هوندو. سڀ نبي هن دنيا کي ڇڏي چڪا هوندا. محبوب ايندو ته ميدان خالي هوندو. جڏهن حبيب ايندو ته سڀ نبي ويا چڪا هوندا. هاڻي وري پاڻ پيو چئي ته او نبيؤ! توهان وٽ جڏهن نبي اچيو ته ايمان آڻجوس. واه مولا خبر به اٿي. هوندا به ڪو نه سڀ نبي هليا ويا هوندا. نبي ڪريم ايندو به پوء هاڻي ڪيئن ٿو چوين ته ايمان آڻجوس؟ مسئلو آهي ڏکيو نه ڏکيو اهو جيڪو اڄ توهان اسان سمجهي هڪ ٻئي کي سمجهائي وياسون ته انشاء الله تعاليٰ بس سڀ مسئلا حل ٿي ويندا. منهنجو سوال سمجهيو اٿو؟ سوال به سمجهجو ڇو ته اسان کي شوق رڳو سبحان الله جو هوندو آهي سمجهه مڙئي گهٽ ڪندا آهيون. سائين اسان جو بلبل مدينه فرمائيندا آهن نه ته هڪڙو اسان جو يار ويو گذاري پوء منهنجي لاء وصيت ڪئي هئين ته انهي کي چئجو ته منهنجو جنازو پڙهي. پوء ڇا هن جا پٽ مون کي وٺڻ آيا. سائين بابو گذاري ويو آهي جنازي تي هل. سائين فرمائيندا آهن مان جو اتي وڃان جنازو جنهن مهل کنيائون ته مولودي ها چيوسين اسان مولود پڙهون جائز آ؟ مون چيومان ها ابا بلڪل مولود نبي جي نعت آ لاش هجي جنازو هجي ڇا به هجي ڀلي پڙهو. ته هاڻي هو لاش ڪلهي تي کڻي روانا ٿيا. مولودن ڪن تي هٿ رکي چيو، شڪر الحمدلله اڄ آس اسان جي پني آ. سمجهو ٿا الائي نه؟ سڀ ڪنهن جو بڻائي وڏيرو مئو آ، هنن جي خدا آس پڄائي آ. شڪر آ الحمدلله انهي ڏينهن کان سڪ آ پئي ته هي مري ته اسان خوش ٿيون. مقصد آهي ته موقعي سان مهل سان هر ڳالهه ڪبي آ. منهنجا پيارا ڀاء عزيز جيڪا جنهن جاء تي ڳالهه ٺهندي اتي ڪبي. سو رڳو سبحان الله تي زور به نه ڏيو سمجهڻ جي ڪوشش به ڪجو. منهنجو سوال سمجهه ۾ اچيو ٿو ته نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي آمد جي لاء الله تعاليٰ وعدو ٿو وٺي ته جڏهن منهنجو محبوب اچيو، اي نبيؤ! ته منهنجي نبي تي ايمان آڻجو. حالانڪ خدا کي خبر آ، علم آ ته جڏهن نبي پاڪ ايندو ته سڀ نبي تشريف وٺي ويا هوندا، هن دنيا کي ڇڏي چڪا هوندا. هاڻي خدا کي خبر آ ته ڪو نه هوندا، پيو ڇو پيو وعدو وٺي؟ درود پڙھ ته ڳالهه ٻڌايانء. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه پيارا دوستو عزيزو هن جاء تي ٻه ڳالهيون هن ٻه مسئلا هن ٻنهي ڳالهين کي الله پاڪ جي پيارن ٻانهن لکيو آ تفسيرن لکيو آ محدثن لکيو آ عالمن بيان ڪيو آ مان تنهنجي خدمت ۾ بيان ٿو ڪيان پهرين پهرين بنيادي ڳالهه آ ته الله پاڪ جي ذات بابرڪات جو فرمائڻ ڪو بيڪار ڪونهي. ان ۾ حڪمت آ، ان ۾ راز آ. ڪهڙو راز آ؟ الله تعاليٰ کي اها ته خبر آ ته سڀ نبي جهان ڇڏي ويا هوندا. محبوب جڏهن ايندو ته سڀ نبي هن دنيا مان هليا ويا هوندا. پر الله پاڪ کي اها به خبر آ، الله جي علم ۾ اها ڳالهه ته هڪڙو اهو به ڏهاڙو ٿيندو جو يتيمن جو يار عرش معليٰ تي ايندو. هائو يا نه؟ پر جڏهن ايندو ته اول بيت المقدس ۾ ان سوا لک نبين کي نماز پڙهائيندو. الله تعاليٰ فرمائي ٿو، مان اڳ واٽ ئي چئي ٿو ڇڏيان ته توهان کي دنيا مان کڻي مان کڻي به ڇڏيان، اوهان ڀلي دنيا مان هليا به وڃو، پر جڏهن آمنه جو لال ايندو توهان کي قبرن منجهان وري اٿاريندس. اي نبيو! توهان قبرن ۾ جيئرا آهيو، پر وري توهان کي دنيا ۾ آڻي محمد مٺي جي پٺيان نماز پڙهائيندس. اوهان کي اتي عملي طرح اعلان ڪرڻو پوندو ته محمد اسان جو به رسول آ. الله اڪبر يا رسول الله حق چار يار يا دستگير يا اعلي حضرت عظيم البرڪت مجدد دين و ملت مولانا شاهه احمد رضا خان فاضل بريلوي رحمة الله عليه اها ڳالهه ڪئي آهي، فرمائن ٿا، نماز اقصيٰ ۾ ٿا يهي سر عيان هو معنيٰ اول آخر. نماز اقصيٰ ۾ ٿا يهي سر عيان هو معنيٰ اول آخر. ڪه دست بسته کڙي هين حاضر جو سلطنت آگي ڪر گئي ٿي. اڄ خدا تعاليٰ جي ذات بابرڪات کي معراج واري رات سڄي جهان جي آڏو هيء ڳالهه ظاهر ڪرڻي آ ته جيڪي نبي سڳ ۾ نبوتون هلائي ويا ها، رسالتون هلائي چڪا ها، امتن جا مالڪ ها، اڄ سڀ ٻانهون ٻڌي آمنه جي لال محمد ڪريم جي پٺيان بيٺا هن. جنهن جاء تي مصلي تي محمد ڪريم جا قدم مبارڪ لڳا پيا ها، ان قدمن واري جاء تي سڀن نبين جا سر جهڪيا پيا ها. هاڻي اوهان پنهنجي ڳالهه تي ڦري اچو، توهان کي ڳالهه سمجهه ۾ اچي ويندي. الله تعاليٰ جي ذات بابرڪات غلط ته ڳالهه ڪانه ڪئي نه ته توهان جي وقت ۾ ايندو. چئو چئو توهان جي وقت ۾؟ اسان ته ظاهر کي ڏٺوسي، پر خدا تعاليٰ جو فعل حڪمت کان خالي ناهي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي، ثم جاءڪم رسول مصدق لما معڪم، پوء ايندو توهان وٽ، اهو ڪڏهن آيو؟ اهو دنيا ڏٺو ته معراج واري رات حبيبن ڪريمن جي ذات سڄي جهان کان مٿي ٿو وڃي پيو، پر پهرين پهرين نبين کي نماز پڙهائي ان کان بعد محمد مصطفيٰ جي سواري مٿي ٿي وڃي پئي ۽ سڀن نبين نبي پاڪ جي پٺيان نماز پڙهي. ابا نماز پڙهبي آ ته ڇا چئبو آ نيت ڪم نماز پٺيان پيش امام جي. ڇا چئبو آ نيت ڪم نماز ڏاڍي جو پٺيان پيش امام جي پنهنجي پيشوا جي پٺيان ته نبي پاڪ عليه السلام جڏهن نماز پڙهي رهيا آهن ته سڀ نبي چون پيا پٺيان محمد مصطفيٰ جي. سڀ نبي ڪريم کي پنهنجو پيشوا تسليم ڪن ٿا پيا. پويان بيٺا هن محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم جيڪو يتيم هو. اڙي جڏهن مڪي جي گلين ۾ گهمي ته يتيم آ. ها؟ منهنجي محبوب ڪريم جي ذات بابرڪات اڃا هن دنيا جي تختي تي نه اچي. يتيم واري ڳالهه ته بعد جي آ، اڃا ابي اما وٽ به ڪونه آيو آ. نبي ڪريم جي ذات بابرڪات اڃا دنيا جي تختي تي پير ڪونه گهمايا هن، پر الله پاڪ جو جيڪو ازلي ابدي ڪلام آ، اهو اڳي ئي پيو چئي ورفعنا لڪ ذڪرڪ. اي منهنجا پيارا اسان تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو آ. جوان اچي ئي ڪونه پيو، اڳي ئي اعلان پيا ٿين. اها منهنجي نبي ڪريم جي عظمت آ جو انبياء عليهم الصلوة والسلام کي خدا تعاليٰ به فرمايو لتؤمنن به جڏهن به منهنجو محبوب پاڪ اچي ته ان تي ايمان آڻجو ولتنصرنه ۽ هن جا مددگار بڻجي پئجو قالوا اقررنا سڀن چيو هائو مولا اسان کي اقرار آ اسان قبول ٿا ڪيون ته جڏهن به نبي پاڪ ايندو اسان هن جي مٿان ايمان آڻينداسين. نبي چوي اقرار ڪيم. هاڻي ته شڪ ڪونهي نه ادا. قالوا اقررنا سڀني نبين چيو مولا اسان اقرار ڪيوسي. قال فاشهدوا الله تعالي جي ذات بابرڪات نبين سڳورن کي فرمايو هائو توهان اقرار ته ڪيو پر مان رب ٿو چوانو هڪ ٻئي تي شاهد ٿيو ڀلا هڪ ٻئي تي. شاهد مون تي ٿئي، شاهد ڪو توهان تي ٿئي، جو اسان ۾ احتمال آ ته ڦري سگهون ٿا پيا. نبيء ۾ ڦرڻ جو احتمال ئي ڪونهي ڪو. الله تعاليٰ جي ذات بابرڪات ڪيئن ٿو فرمائي ته اقرار کان پوء به هڪ ٻئي تي شاهد ٿيو. فاشهدوا، اي پيارا نبيؤ هڪ ٻئي جي مٿان شاهد ٿيو. ٺيڪ آ سائين اسان هڪ ٻئي تي شاهد آهيون، آدم عليه السلام شيث تي شاهد، شيث عليه السلام نوح عليه السلام تي شاهد، نوح عليه السلام حضرت داوود تي شاهد، حضرت داوود حضرت ابراهيم تي شاهد، حضرت ابراهيم حضرت اسحاق تي شاهد، حضرت اسحاق حضرت اسماعيل تي شاهد، حضرت اسماعيل موسيٰ عليه السلام تي شاهد، اهڙي طريقي سان سڀ نبي هڪ ٻئي تي شاهد ٿي ويا، هاڻي ته ڳالهه پڪي آ، پر نه نه، الله تعاليٰ فرمائي ٿو، وانا معڪم من الشاهدين. اي پيارا نبيؤ! اوهان هڪ ٻئي تي شاهد، پر مان وري توهان سڀن جي مٿان شاهد. حالانڪ نبيء جو اقرار ئي ڪافي هو. پر جيڪڏهن ڀلا اڃا ڳالهه پڪي ڪرڻي آ ته هڪ ٻئي جي مٿان شاهد ٿيا وري به ڳالهه ڪافي آ پر نه اقرار آ ان کان پوء نبي نبين تي شاهد آهن ان کان بعد ۾ الله تعالي فرمائي ٿو مان وري توهان تي سڀن تي شاهد آهيان. هاڻي ته ڳالهه پڪي ٿي وئي نه ادا پر نه الله تعالي جي ذات اڳتي فرمايو فمن تولي بعد ذلک فاولئک هم الفاسقون. نوٽيس هڻي ڇڏيو الله تعالي اعلان ڪري ڇڏيائين فمن تولي بعد ذلک ان وعدي کان پوء اقرار کان پوء جيڪو به ڦريو ڪير به ڦريو الله تعالي فرمائي ٿو فاولئک هم الفاسقون اهو فاسقن جي جماعت ۾ شامل ٿي ويندو. الله تعالي جي ذات بابرڪات کي عظمت مصطفيٰ ظاهر ڪرڻي آ، دنيا جي آڏو ظاهر ڪرڻو آ ته جيڪو پنهنجي دور ۾ چوائي ٿو لا اله الا الله، آدم صفي الله، لا اله الا الله، ابراهيم خليل الله، لا اله الا الله، موسيٰ ڪليم الله، لا اله الا الله، عيسيٰ روح الله، اهي سڀ نبي پنهنجي مٿان ڪلما ڀرائن ٿا پيا، پر جڏهن يتيمن جو يار ٿو اچي پيو، سڀ نبي پنهنجا ڪلما ڦٽا ڪري چون ٿا لا اله الا الله محمد رسول الله. سڀئي چئو صلي الله عليه وسلم، زور سان چئو صلي الله عليه وسلم. تمام جو تمام نبي پنهنجون شريعتون، پنهنجا قاعدا، پنهنجا قانون ڦٽا ڪري پنهنجي امت کي چون ٿا سڀ اسان سوڌا گڏجي محمد مصطفيٰ تي ڪلمو ڀريو. ڏسو منهنجي پياري محبوب جي عظمت جو خدا تعاليٰ جي ذات بابرڪات منهنجي حبيب جي عظمت جو اعلان نبين کان پيو ڪرائي. سڄو قرآن منهنجي محبوب جي عظمت سان ڀرپور آ. منهنجا ادا! مخالفين چوندا آهن ته اهل سنت وارا رڳو بيت پڙهندا آهن، شعر پڙهندا آهن، قرآن ڪونه پڙهندا آهن، اسان نج قرآن پڙهندا آهيون. منهنجا پيارا ڀاء الحمدلله چئو ته قرآن حق آ، سڀئي چئو قرآن، زور سان چئو قرآن. الحمدلله اسين به قرآن ٿا پڙهون پيا پر هنن جي قرآن پڙهڻ ۾ اسان جي قرآن پڙهڻ ۾ فرق آ. هو قرآن پڙهندا آهن پر قرآن جي معنيٰ ڦيرائيندا آهن. اسين معنيٰ ڪونه ٿا ڦيرايون، اسان توهان کي اها قرآن جي معنيٰ ٻڌايون ٿا جيڪا قرآن جو روح آ. ڇا قرآن ۾ نبيء جي توهين آهي؟ ڏاڍي ٻڌايو، زور سان بيان ڪيو. ڇا قرآن ۾ الله جي ٻانهن جي توهين آهي؟ الله وارن جي گلا آهي؟ اهو ڪهڙو قرآن آ جو قرآن پڙهي ديوبندي وهابي نعوذ بالله من ذالڪ چون ڪا طاقت ڪانهي قلندر ۾، ڪا طاقت ڪانهي ڀٽائيء ۾، ڪا طاقت ڪانهي دستگير ۾، اهي ته مري ختم ٿي ويا، ڪجهه به ناهي، توهين ڪن، نعوذ بالله من ذالڪ. تازو هڪڙو ڪتاب هاڻي وهابين ڇاپيو آ، اهو منهنجي لئبرري ۾ موجود آ، انهن چيو آ ته توهان چوندا هو ته پيران پير دستگير آ، اڙي ڇا جو دستگير آ؟ هن جا ته هڪڙي بادشاهه هڏا به قبر مئون ڪڍائي ساڙي اڇلائي ڇڏيا ها. پيران پير جي قبر ئي خالي آ، جنهن جا هڏا سڙي ويا سو توهان جو دستگير ڪٿان ٿيندو؟ نعوذ بالله من ذالڪ اوهان کان مان پڇان ٿو ته حضرت پيران پير جي اها توهين آهي يا ناهي؟ ٻه سال ٽي ٿيا حضرت لال شهباز قلندر سائين رحمة الله عليه جو قبو شهيد ٿي پيو. توهان کي ته خبر آ. هائو نه ابا. اچي وهابي ڇتا ٿيا. ابا ڏٺو قلندر توهان پنهنجو قبو ئي ڪونه بچايو توهان کي ڪيئن مدد توهان جي ڪندو. اوهان کي ڪيئن الله وٽان پٽ وٺي ڏيندو. اوهان جي لاء وري ڪهڙيون دعائون گهرندو جهڙو نڀاڳن جو گيهه ۾ ٽڪر ڀڄي پيو. هڪڙو دفعو ڪلمو ته ڀرجو. ابا انهي ڪلمي جو اٿو قسم. سچ ٻڌايو الله کي طاقت آهي يا ناهي؟ ڪيئي مسجدون شهيد ٿي پونديون هن، ماڻهو دٻجي مري ويندا آهن، پوء الله به ڪونه ٿو بچائي، تنهن جي معنيٰ الله کي طاقت ڪانهي؟ ڳالهايو. ڏوڪري جي ڀر ۾ پنج اٺ سال ٿيندا هڪڙي درگاهه تي ڪا سکا هئي. موٽيا دادو ڪئنال سان پئي بس آئي. گاڏي وڃي خير جو ٽائر آڏ ڀڄي پئي دادوء ۾ ڪري ماڻهو شهيد ٿي ويا چارڙا مري ويا. اچي وهابين کي وارو لڳو ڏٺو پير کي سکا ڏئي آيا ته به پير ڪو نه بچايا. اوهان پڙهيو هوندو ترڪي جو جهاز ڪريو هو حاجي حج تي ويا ها حج ڪري موٽيا پي آيا 300 حاجي ها جيڪي عرفات ڀيٽي تازا اچي رهيا ها ترڪي جو جهاز هو ڪريو هڪڙو به نه بچو سڀ مري ويا پوء چئبو ته الله جي درٻار مان حاضري ڏئي پي آيا پوء الله به ڪونه بچايا خدا کي به طاقت ڪانهي. نعوذ بالله من ذلک الحمدلله اسان اهڙا بي ادب ڪونهون جو خدا جي لاء چئون ابا هائو يا نه توهان بي ادبي ڪونه ڪندؤ نه خدا جي منشيا خدا جي مرضي خدا جي ارادو انهي کي ڪو تبديل ڪري ڪونه سگهندو آ منهنجا ادا نه ڪو ان ۾ قلندر شهباز جي طاقت جي ڪمي آ نه ڪو ان ۾ اولياء الله جي ڪمزوري آ خدا تعاليٰ کي ائين ڪرڻو آ پوء جڏهن الله ڪندو آ ته الله وارو به ان ۾ راضي هوندو آ. الله جي مرضي آ ته قلندر جو قبو ڪري. هائو يا نه؟ قلندر ڇا چوي ته نه ڪيراء؟ ڏاڍي ڳالهايو، زور سان ڳالهايو. الله تعاليٰ چوي ته منهنجي مرضي آ، ارادو آ ته قبو ڪري، پراڻو ڪري ته وري سهڻو ٺهي. هائو يا نه؟ پوء حضرت قلندر شهباز ڇا چئي ته نه نه مان تنهنجو چوڻ نه ڪندس. تون ڪيراء ته مان تريون ڏئي بيهان. الله جو ٻانهڙو ته چوندو آهي، منهنجا مولا، منهنجو سر به تنهنجو، منهنجي جان به تنهنجي، جيئن وڻئي تيئن ڪر. هنن کي ته خبر ئي ڪانهي ڪا، نه ڪا اولياء جي عظمت جي خبر آ، نه ڪو خدا جي شان جي خبر آ، نه ڪو قدرت جو پتو آ هن کي. الحمدلله خير اهو منهنجو موضوع ڪونهي. مان عرض پئي ڪيو ته الحمدلله اسان هر شيء قرآن مان توهان کي ثابت ڪري ڏيکاريون ٿا پيا. هو قرآن پڙهي غلط معنيٰ ڪندا آهن، ماڻهن کي گمراهه ڪندا آهن. الحمدلله اهل سنت جماعت وارن کي به قرآن ايندو آ. صحيح توکي پڙهي ٻڌايون ٿا خدا جي قرآن پاڪ ڇا فرمايو آ. درود پڙهندو هل منهنجي محمد عربي جو شان ٻڌندو هل. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. وري ٻيو دفعو محبت سان بلند آواز سان درود شريف. پيارا دوستو، عزيزو، مسلمان ڀائرو، نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي پياري عظمت جي لاء خدا تعاليٰ جو پيارو نبي حضرت عيسيٰ عليٰ نبينا عليه الصلوة والسلام اعلان ٿو ڪري، اذ قال عيسي ابن مريم يا بني اسرائيل اني رسول الله اليڪم مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد. الله جو پيارو نبي عيسيٰ عليٰ نبينا عليه السلام فرمائي ٿو، اي بني اسرائيلو! مان توهان ڏي الله جو رسول ٿي آيو آهيان، الله پاڪ جي دربار مان توهان ڏي خوشخبري کڻي آيو آهيان ۽ ومبشرا برسول ياتي من بعدي ۽ ان پياري رسول ڪريم جي به توهان کي خوشخبري ٿو ٻڌايان جيڪو مون کان پوء اچيو ٿو، اسمه احمد جنهن جو نالو آهي احمد. سڀئي چئو صلّي اللّٰه عليه وسلّم. حضرت عيسيٰ عليٰ نبينا عليه السلام منهنجي محبوب پاڪ جو نام نامي، اسم گرامي، ٻڌائي ڪري دنيا جي آڏو عظمت نبي جي ظاهر ڪري رهيو آ. اي دنيا وارو هن نالي وارو نبي پاڪ عليه السلام اچيو ٿو. ائين کڻي سمجهه ته سوا لک نبي منهنجي محمد ڪريم جي عظمت جا خطيب ها. آدم کان وٺي عيسيٰ تائين هر نبي منهنجي نبي ڪريم جي عظمت جو خطبو پڙهيو آ. آدم عليه السلام خطبو پڙهيو آ، شيث عليه السلام خطبو پڙهيو آ، نوح نبي خطبو پڙهيو آ. رڳو خطبا ڪونه پڙهيا اٿن پر هر دور ۾ نبين تي ڏکيو وقت آيو آ ته مصطفيٰ جي نور انهن جي مدد ڪئي آ. اگر نام محمد را نياورد شفيع آدم اگر نام محمد را نياورد شفيع آدم نه آدم يافته توبه نه نوح ز غرق نجينا. آدم کي معافي پئي ملي ته مصطفيٰ جي نالي جي صدقي، جي نوح عليه السلام جو ٻيڙو پيو تري ته مصطفيٰ جي صدقي. جواهر البحار واري لکيو آ، علامه يوسف نبهاني، علامه شهاب الدين خفاجي لکيو آ، منهنجا ادا علامه زرقاني رحمة الله عليه لکيو آ، تمام علماء لکن ٿا، جڏهن الله تعاليٰ جي ذات بابرڪات حضرت نوح کي فرمايو هو، اي پيارا نوح! ٻيڙو ٺاهه، الله جي پياري نبي ٻيڙو ٺاهيو، الله جي نبي سان نبي کي مڃڻ وارا ٻيڙي ۾ چڙهيا، زمين ڦاٽي، آسمان تان مينهن وسڻ شروع ٿيو، سڄو ملڪ پاڻي پاڻي ٿي ويو، خدا جي نبيء جو ٻيڙو مٿي چڙهندو ويو. جڏهن سڄي ملڪ ۾ پاڻي پاڻي هجي، ٻيڙو هاڻي بس صفا بس ذرڙو پيو ڏيکارجي. هوا به لڳي. هوا جو لڳي ته نوح عليه السلام جي ٻيڙي لڏڻ شروع ڪيو. ماڻهن چيس، نوح! اسان کي ڏٽا ڏئي ٻيڙيء ۾ چاڙهيو ٿي، هاڻ ته پاڻ به وڃين ٿو، اسان به وڃون ٿا، ٻيڙي کي ته بيهار. ههڙي آڙاهه پاڻيء ۾ جي ٻيڙي وئي ته ويا. الله جو نبي سجدي ۾ ڪري پيو آ. يا الله هي قوم ڇا چوندي تنهنجو وعدو سچو آ. ٻيڙو لڏڻ کان بس هتي ٻڏندو ڪونه مون کي پڪ آ. پر هي ڪچي عقيدي وارا ماڻهو هن کي ڪيئن پڪ ٿئي. الله تعاليٰ جي ذات بابرڪات جبرئيل کي روانو فرمايو آ، اي پيارا جبرئيل وڃ منهنجي نوح نبي کي وڃي چئو، اڪتب عليه اسم حبيبي محمد رسول الله او پيارا نوح! ان ٻيڙي جي مٿان منهنجي محبوب محمد جو نالو لکڻ تنهنجو ڪم آ، ٻيڙي کي بيهارڻ منهنجو ڪم آ. هاء هاء! حضرت نوح عليه الصلوة والسلام نبي ڪريم صلي الله عليه وسلم جو نام نامي، اسم گرامي ٻيڙي جي تختي تي لکيو آ، محمد. سڀئي چئو صلي الله عليه وسلم. محمد ڪنهن کي چئبو آ؟